گاني ته ٽين کڙڪائي ڇڏيا. شاعري به ته غضب جي آ. اسان ڪون عشق ماريندا ڍولڻ. پر اسان ته سمجهون ٿا نواز ڪون عشق مريندا دفع لاهه ڪڍ ڇڏيندا. هي شهيد عشق ته اسان جي سامهون جيئرو جاڳندو ويٺو آهي. خاڪي پتلو. ڏسڻ ۾ ته ائين ٿو لڳي پر سمجهه همراهه صفا پيالو ڪري ويو اٿئي. حد ٿي وئي آهي يار. هروڀرو ويٺا ٿا مون کي تنگ ڪيو ٻئي ڄڻا. توهان ٻنهين کي ڪو ٻيو موضوع ڪونهي ڪو ڳالهائڻ جي لاء؟ ڳالهائڻ ته گهڻو ٿو اچي پر هينئر ته زميني حالتون سامهون آهن. ڀلي ڪيو طنز. توهان ٻنهين کي زميني حالتن جي چوٽ ناهي رسي نه اڃا. ڪري وٺو. ڀلا شادي به ڪندين يا؟ اڙي يار مان ته چاهيان ٿو ته اڄ ئي شادي ٿي وڃي پر. پر ڇا؟ رڳو ادا کي خبر پئي ته مان نسيم سان شادي ٿو ڪرڻ چاهيان. وڪيل صاحب کي تون ئي ٻڌائيندين باقي نجمون ته ناهي جو پاڻ سمجهي ويندو. يار اهو ئي ته مسئلو آ. اهو ئي ته پرابلم آ ته مان ادا جي سامهون هڪڙو لفظ به نٿو ڳالهائي سگهان. واقعي ته پوء تو به شادي نه ڪئي. جي اهي حالت اٿئي، پوء ته پٽ نسيم وڃي ٻئي ڏينهن سيري سينگاريندي، پوء وت جائين وهو وهو ڪندو. يار دوست ئي ڏکئي وقت ۾ مدد ڪندا آهن، توهان ئي ڪجهه ڪيو. ڪهڙو ڏکيو وقت آيو اٿئي؟ تو درياهه ۾ غوطا ته ڪونه ٿو کائين، جو دوست تنهنجي ڏکئي وقت ۾ ڪم اچن. ڪهڙي تنهنجي مدد ڪيون، هان؟ توهان ئي ادا کي ٻڌايو. نه نه ابا نه، اسان کي موچڙا کائڻ جو ايترو شوق ناهي. وڪيل صاحب سمجهندو ته توکي خراب ڪرڻ ۾ اسان جو ئي هٿ آهي. اڙي بزدل، گرين ٿو درياهه ۾ ۽ ڊڄين ٿو ڦينگن کان. مان ته سمجهيم توکان ڪجهه ڪونه ٿيندو. اٿو هاڻي ته هلون، پر هي ٽيبل خالي ڪيو ته ٻيا گراهڪ ويهن. ابا، الله ئي سڻائي ڪندو، اسان ته رڳو هي دعا ئي ڪري ٿا سگهون يار. سوني او سوني اپڻي سدوري پٽ ڪول اٿال ٻڪريان ڪڍ وڃي. صبر ڪر صبر ڪر ٻچڙا ماني ته کاوي ٻيون گراهه ته ماري. ڏي گهن. ڳوٺ ديان ٻڪريان ڪا ميل نڪل گيان. اڙي ڇورا اٿي جلدي ڪر ٻڪريان ڪڍ وڃ اٿ. يار ابا گهه پي ته ڇوڙ نه، ويندا پيان. اڙي چنڊ اک ته پٽ، ڏيک سج ڪٿان چڙهايائي. امان! ماني ڏي. ابي جي ته مرضي اهي ته جهنگ وچ سڄا ڏينهن مان بک مران. ها گهن ميرا ٻچڙا ماني کا، پڙي ڪون ڇوڙ. کا ميرا ٻچڙا کا. اڙي ڇورا! نيري چون گرا نهين لنگهدا پيئي ڪيا. ابا! ماني ته ڍو تي کاوڻ ڏي نه. ماني ته کاوڻ ڏي ٻچڙي ڪون، گهوپي ته ڇوڙ. ڏيک تي زهي، ٻلي the مٿي جيڏي گرها پيا مريندائين. گرها پيا ڳڻيندائين، اجا پيٽ جو سور پيا. نظر ته نه ماريس، سياڻي آکي نين، نظر ماري جان کاري. وڏي نڀاڳي رن هين، مين ناظرون هان، اهڙا ڏنڊا مارئين، مٿان ڏون اڌ ڪرئين. امان، ڇوڙينس. ابا، مين تيڏا ان ته ڪونهي پيا کٽائيندا. جهٽ وڃ، ٻڪريان ڳيان، پون نه ڪيدي پوک وچ. اي گندي دوڏي ڪر، ڪيا پي ڏيکديئي؟ اهو هاشو نل پٽڪا ڪونه ڇڙيسين. تين ته خراب ڪتا ڇوري ڪون. نواز، ڪيئن آهين؟ ڪو ڪم ڪار آهي ڇا؟ نه ادا، مان ته ائين ئي آيس. ٺيڪ آ، مان آفيس ٿو هلان، ڪو ڪم ڪار هجي ته فون ڪري وٺجان. جي ادا، جي. ڪهڙن خيالن ۾ گم آهن سرڪار جن؟ چري ائين ڇرڪ ته نه ڪڍندي ڪر. اڇا پر ڇو؟ هم؟ هاء تو منهنجي تصور جي تصوير کي توڙي ڀورا ڀورا ڪري ڇڏيو. چئبو ته اڄ ڪلهه خيالن جي دنيا ۾ گم پيا رهو. ڇا ڪيان؟ خيالن جي سهاري پيو زندگي گذاريان. هاء تصور ۾ پيو تڙپان. اڇا پر اهو ٻڌائيندو ته سائين جن جي تصور جي تصوير ڪهڙي آ؟ هاء نه پڇ مون کان نسيم اهو نه پڇ. ڀلي پر ڪجهه ته ڪڇو نه. اهو ان جي ڪري جو هو ايتري حسين آهي، ايتري حسين آهي جو هن جي تعريف جي لاء اڃا تائين اهي لفظ ايجاد ئي ناهن ٿيا. واه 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 اڃا ڪا ٻي تعريف؟ چوڏهينء جي چنڊ جهڙو گول گول چمڪندڙ چهرو. سبحان الله. چهريون اکيون، گلاب جي گل جهڙا ڳلڙا ۽ سنهڙا سنهڙا گلابي چپ. ماشاء الله اڃا ڪا ٻي تعريف؟ نازڪ ڪومل بخمل جهڙو بدن. جزاڪ الله. ۽ جڏهن هو پنهنجا ڪارا وار ڪلهن تي ڪيرائي. پنهنجي سنهڙي چيلهه پنهنجي هلڻ واري انداز ۾ لڏائيندي آ ته. ته ڏسڻ وارن جون اکيون ان تي ٽڪجي وينديون هونديون، ائين نه؟ تو بلڪل صحيح سمجهيو آ. سچ پڇين نه ته قدرت واري جي شاهڪار جو بهترين نمونو آهي. اري ڪاڏي؟ ڇا ٿيو؟ هلو. هڪڙا ته پٿر پئي مريندينء، ٻيا ول ٽوڪ ڪر کلندي کڙينء. کلندي پئي آهيان جو اتلي پٿر دا ايڏا شرڪ ڀريا هي. پٿر the خبر ته ڪانهي، مين سمجهيا ابي دا موچڙا هي. ڏاڍا به چاچي ڪوڏ ڏنائين. ابا نيئي، عزرائيل اي، ملڪ الموت اي، ملڪ الموت. ميکون ائين پيا ڪٽيندا آهن ڄڻ مين جهنگ دا گڏهه هان. تيڏي حرڪتيا به تو اهڙا ئي هوسين نه. نه پر ڪهڙي ميڏي ارڪان خراب هن هان، ٻڌا ٻڌا. الائي ميکون ڪهڙي خبر. هاڻ اندر وڃ اندر وڃ ته ڪوئي ڏيک نه گهنئي چري. اول تون وڃ پڇي مين ويسان. وڏي ڪا ضدي رهين. چڱو مين ويندا پيان بس نه. الله سائين وڏي زندگي ڏسين حشو. هي دودا کڻي ڇا ٿو ڏسين هان؟ جلدي ماني پچاء. نيني، هڪ ڳالهه پڇانء؟ وري ڇا پڇندين؟ اهو ئي نه ته اٽو ڪيئن ڳوهبو آهي، ماني ڪيئن پچائبي آهي، ائين نه؟ نه نه، اها ڳالهه ناهي، ٻي ڳالهه آهي چري. ٻي وري ڪهڙي ڳالهه آهي؟ هاڻي بڪ ڀلا. نيني، الله سائين جنهن کي حسن ڏيندو آهي، اهو ايترو مغرور ڇو ٿيندو آهي؟ الله سائين جنهن کي هتي نعمت ڏني آهي، اهو ڀلي پنهنجي حسن تي ناز ڪر، توکي ڪهڙي تڪليف ٿي ٿئي، هان؟ نيني، ائين ته نه ڏس نه، متان منهنجي پتڪڙي دل پرزا پرزا نه ٿي وڃي. چڱو چڱو، منهنجو مٿو نه کا، ڪم ڪر هاڻي. آء لال، ڪريس پلال، ته ڪو ڪري منهنجو خيال. سلام عليڪم. وعليڪم السلام. هاڻي ڪم يار ڏاڍي موچڙي کاڌي ني. ها يار شدو the ٻني وچ وڃ پيا ها ٻڪريان. اڙي جهڙي چري تسان اوڙيان ڀوڪ تسان ڏيان ٻڪريان. ميڏي ٻڪريان ڪون ڏيکو ميڏي نال گڏ هن. جهڙا مين سياڻا آ نه ميڏيان ٻڪريان به هڻ سياڻيان ٿي ڳين. ها. يار هاشو سچي ٻڌا تون واقعي ايڏا سياڻا آهين ڪيا؟ ڪيئي ڳالهيان آهن ميڏي سياڻپ ديان مشهور. ها. يار هاشو اپڻي سياڻپ the ڪا ڳالهه ته ٻڌا. ته پڇي ٻڌو. هڪڙي ڏينهن ڏاڏي ميوي جي ڇيلي the منڍي چاڏي اچ چاء پاتي. ڇيلا چاڏي چاء ٻيڪٽ ڪريندا آهن. سڀ ماڻهو ڇڪ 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 پريشان سائين. ها ڇيلي the منڍي چاڏي چون نڪلي ئي نه. پڇي ته پڪ نال ڇيلا مر گيا هو سائين. هه مين پيا مرڻ ڏيندانس. مين به ات وڃ پهتس. پڇي ڏاڏي ميوي ميڪون آکيا، پٽ هاشو، ڇيلي the منڍي ته ڇڏا ڏي. پڇي تين ڇڙائي منڍي ڇيلي the. مين آکيا، هاشو اڄ اپڻي سياڻپ ڏکا ڇوڙ. ڏاڏي ميوي ڪون آکيا، ڇيلي ڪون ڪوهه ڇوڙ. پڇي ڇيلا ڪوهه ڇوڙيو ني. دير ئي ڪونه ڪتوني. لت ڏئي ڇيلا چاهه ڪٺوني. پڇي چاڏي وڃ پري ڪري. واه واه پر ڇيلي the منڍي نڪتي. هين چريا هئين يا نيا پيا ٿيندئين؟ ايئن منڍي ڪيئن نڪل سئين؟ اڃا عقل the دوڙ هئي. پڇي ڪهڙي عقل the دوڙ ڪٿئي اها ته ٻڌاء نه. مين آکيا چاڏي ڀن گهنو. چاڏي ڀڳي منڍي چاء وڃ هت ڪري. پڇي واه واه ٿي گئي. هل چريا واه جي پڇي سياڻپ ڪٿئي. اهڙيان ته ڪيئي ڳالهيان آهن ميڏي سياڻپ ديان. اڙي پڇي ٻڌاوان نه ته چريا ٿي پئسون چريا. يار هاشو تون نه ايڏا سياڻا آهين پڇي شهر ڪيون نهين ويندائين. يار ڏاڍيان کورڻيان ماريم پر ابا ڇوڙيندا ئي ني مين ڪي ڪران. پر يار ڪيون نهين ڇوڙيندا. اڙي چريا مين جهڙا سياڻا جي گهرون نڪل ونسين ته ابي دا گهر ڪيئن هلسي. يار اتان ته تيڏي سياڻپ ڌوڙ ٿي ويسي. يار جوسا هي کمو يار ڪڏهن توسان آئو نه ابي ڪو سمجهاء. يار ميڪون به ڏاڍا شهر وڃڻ دا شوق اهي الا آسون. اسان آسون ۽ چاچي ڪو منٿ به ڪريسون. يار جي منٿ نه مڃي نه ته پڇي ٽوپيان پيرين تي روکوس. ميڪون يار شهر وڃڻ جي اجازت گهن ڏيو. تون بس ڪر ٻه اصل چچڙ وانگر چنبڙ ويسونس. يار ائين ڪريسو ته موڪل پڪ مل ويسي. ڀلا تسان ٻئي سوچو به هلدا پيا يار. ها صحيح هي. سائين گهڙي پار ته ها. ٺيڪ هي نه پار ته ها ها. ماشاءالله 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 ها ماشاءالله. روبي دا پیو، میں تے نہ آکھاں، ایہو تساں مردیں دا کم اے، پر میں بھی تے روبی دی ماں ہاں۔ ہا ہا، کیر پیا آکھیندا اے توں روبی دی ماں کونی ایں؟ پچھے میں کجھ الاواں، توں ناراض تے نہ تھیسیں؟ نه نه، میں ناراض کونی تھیندا ہاں، توں ڳالھ کر۔ ہاشو کو سیاݨا سباݨا تے کونی۔ ہا تھولا تھولا بیوقوف ہے۔ پچھے تیں کیویں بنا سوچے سمجھے روبی چا ہاشو دے نالے کیتی ائی؟ چري، ڀٽي جاء ميڏا، اهي ئي ته ميڏي وارث هن. وارث ته هن، پر. پر ڪنهن؟ کمو به ته تيڏا ڀاڻيجا آهي، ڀاڻيجي وارث نهين هوندي ڪي. هن، پر ڀرا ته ڀرا آهي نه چري، ول نه آکين ميڪون، مين زبان ڏي ڇوڙي اي. ٿڪ زمين تي ڦٽي ڪر، ول چٽي سان ڪون، ٻڌئي؟ تيڏي مرضي، مڙس ماڻهو هو، اپڻي ته هلائي سو. امان، ڪيون پيو ابي ڪون تنگ ڪريندي آهين؟ ڪهڙا پئي تنگ ڪريندي آهيانس، مين ته تيڏي لاء پئي سوچيندي آهيان، اڌ چري نال ڪيوين سڄي عمر گذاريسين؟ بس امان، ابي the مرضي. مين آکان ته تون به راضي آهين، ڏکي ٿيسين ڏکي. اها ميڏي قسمت. وڃ لوڙ، ميڪون ڪي. بس امان، تون دعا ڪر. سوچ سمجهه ڪر، پئي کوهه چ ٽپا ڏيندي آهين، اتي ميڏي دعا ڪي ڪريسين؟ سواء ڪنهن ٻئي کي ٿو چاهي؟ اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ جڏهن ته هن هن مون سان ڪهڙا ڪهڙا وعدا ڪيا هئا. نه نه ائين نه ٿو ٿي سگهي. پر هن منهنجي اڳيان ڪهڙي تصوير جي تعريف پئي ڪئي؟ اهو سڀ ڪجهه سمجهه ۾ نٿو اچي. اهو سڀ ڪجهه ڇا آهي؟ ڇا آهي اهو سڀ ڪجهه؟ نسيم، ڇا ڳالهه آ پٽ؟ ڇا پئي سوچين؟ ڪجهه نه ممي. ڪا ڳالهه آهي ڇا؟ چيم نه ممي، ڪجهه به ڪونهي ڪو. ڪجهه ته ضرور آهي، جيڪو تون مون کي نٿي ٻڌائين. ممي، مان شاپنگ جي لاء پئي وڃان. جيڪڏهن ٿوري دير ٿي ته پريشان نه ٿيجو. ها پٽ پر خيال سان ٺيڪ آ. Okay bye. By. نسيم، نسيم منهنجي ڳالهه ته ٻڌ. مون سان نه ڳالهاء، ڌوڪي باز ڪٿان جا. ان خوش فهمي ۾ نه رهجي ته مان توسان ملڻ آئي آهيان. نيني سان ملڻ آئي آهيان مان. ماشاء الله، پر ڪاوڙ جي سبب جي خبر ته پوي. هاڻي ته تون ائين چوندين ته تنهنجو منهنجو جيڪو پيار هيو اهو به پراڻو آ. بلڪل، ان ۾ ته ڪو شڪ ئي ڪونهي ته تنهنجو منهنجو پيار پراڻو آهي. ته پوء ڇا جي ڪري پنهنجي پراڻي پيار جي پٺيان آهين؟ هم؟ هاء، مجبوري آ منهنجي. توکي جڏهن پهريان کان ڪنهن سان پيار هيو ته مون سان پيار ڪرڻ جو فرق ڇو ڪيئي؟ ڇو؟ هاء نسيم، مان هن ڪمبخت دل کي ڇا ڪيان، جيڪا ان سونهن جي راڻي کي سانڍيو ٿي وتي. او پليز، پري ٿي، منهنجو رستو ڇڏ، وڃڻ ڏي مون کي اندر. ڀلا ان پيار جي پريء جو نالو نه پڇندينء ڇا؟ Thank you, ضرورت ڪونهي. الله توکي بخشي ڏي. پر توکي ضرور ٻڌڻو پوندو. ٺيڪ آ، مون کي باهه جي مٿان بيهاري تون پنهنجو دل ڀلي ٿڌو ڪر. ٻڌاء، مان ٻڌان ٿي. هن محبوبه جو نالو آهي باد صبا، نسيم سحر. نسيم، جيڪا ان مهل منهنجين اکين آڏو بيٺي آهي ۽ ناراضگيء ۾ نهاري رهي آهي. اڇا بس ڪر، ڪوڙا ڪٿان جا. چري، جي ڏينهن نواز جي دل ۾ نسيم کان سوا ڪا ٻي اچي نه، دعا ڪر ان ڏينهن مان مري وڃان. پليز نواز، اهڙا لفظ پنهنجي زبان تي نه آڻ. خدا تعاليٰ توکي وڏي عمر عطا فرمائي. ته پوء تون منهنجي پيار تي شڪ نه ڪندي ڪر. ۽ تون به روز روز جا ٽينشنس مون کي ڏيڻ بند ڪري ڇڏ. مان نيني سان ملي اچان. ها ڀلي. هو سڄڻ سائين مٺا ماڻهو هو غريبن جي توکي پان. ڇا ٿئي ٿو واڇون جهڙي هان. نيني، نواز ۽ نسيم جو ته پيار ٿي ويو، هاڻي اسان جو ڇا ٿيندو؟ اسان جو نه، تنهنجو برو حشر ٿيندو مئا. نيني، نيني، منهنجي هن پيار کي اونداهيء کوهه ۾ ڦٽو ڪري. ائين چئي منهنجي اميدن کي اونداهيء کوهه ۾ نه اڇلاء. مان ته تنهنجي لاء الائي ڇا ڇا سوچيو آهي. بلي! منهنجي لاء سوچي سوچي ساهه ٿو نڪتو وڃيس. ڀلا ڇا سوچيو اٿئي؟ هان؟ ٻڌاء. مون سوچيو آ ته توسان پهريون پيار ڪيان ۽ پوء توسان شادي ڪيان. ڇو؟ ڇا لاء؟ ڇو ته توکي مون جهڙو حسين، نوجوان، بااخلاق مڙس ڪٿي ملندو؟ نه ملي، ڀلي نه ملي. تو جهڙي مڙس کان ته آئون ڪنواري صحيح آهيان. چري، سوچ، سوچ، تنهنجي زندگي مون کان بنا بيڪار آ، اڌوري آ، برباد آ. مون کي اڌوري زندگي قبول آهي پر تون نه. ڇو؟ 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 پنهنجي شڪل ڏٺي اٿئي؟ ها، ڏٺي اٿم پنهنجي شڪل. مان ته سهڻو آهيان، سهڻو. آئيني ۾ غور سان ڏس ته تون ڪيترو نه سهڻو آهين. اعتبار ڪر نعيم، جڏهن مان آئيني جي سامهون ايندو آهيان ته منهنجي سونهن ڏسي آئينو به ڪاراٽجي ويندو آهي. آئينو ناهي ڪراٽبو، توکي ته تنهنجي مهانڊي جي ڪارٺ نظر ايندي آهي. ايمان سان مون سان پيار ڪر، ڏاڍو سهڻو لڳندو سان. توسان پيار ڪرڻ کان سٺو آهي ته آئون زهر کائي مري وڃان. مون ڇوري ڇني سان پيار ڪر، وڏو ثواب ٿيندو. ها ڪر نه، ها به کڻي ڪر نه. پنهنجي بڪ بند نه ٿو ڪرين. هي وٺ پئسا اٿئي. ها اڄ جا پئسا. ها پئسن جي ٿوري کوٽ هئي نه ته اڃا وڌيڪ ڏيان. پئسا هوندي به نسيم کي زيور نه ٺاهرائي ڏيندؤ ڇا؟ نسيم لاء جان به حاضر آهي. جهڙا زيور چوي ٺاهرائي ڏيانس. نسيم جوان ٿي وئي آهي. هن جي شاديء لاء به سوچڻ گهرجي. لڳي ٿو ته بابا سائين پئسا پيا ورهائين. اڇا منهنجو حصو؟ پٽ سڀ پئسا تنهنجا ئي ته آهن. تون اسان جي اڪيلي ۽ لاڏلي ڌيء آهين. گاري ۾ ورهائيندؤ؟ اناڙي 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 اناڙي. ڪڏهن منهنجي اڱڻ تي ايندين کولي ٻڌاء ته سهي او کولي ٻڌاء ته سهي. نسيم نواز جي محبت ۾ قابو نسيم نواز جي محبت ۾ قابو نين جي دل جو وراڻو اناڙي نين جي دل جو وراڻو اناڙي چون سڀ ٿا ماڻهو اياڻو اناڙي چون سڀ ٿا ماڻهو اياڻو اناڙي. ٿاسين هن جهنگلي سان ٻٽي ٽڙي کلي ٿي. چو.